السلام علیکم۔ ٹھیک ہو سائیں؟ خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میݙی یوٹیوب دی پیاری تے مٹھی تے سوہݨی، چھوٹے تے موٹے، پتلے، ڳورے تے کالے، پنڈکݨے تے ٹیٹے، سارے جتنا وی میݙے یوٹیوب دی خاندان ہے، اپݨے بھرا کاظم بلوچ دی طرفوں السلام علیکم۔ تو یوٹیوب چینل حسناݨی بلوچ 555، اوکے، یاد ہے نا؟ ہاں، حسناݨی بلوچ 555 کوں ہر حال تساں یاد رکھݨے۔ امید کرینداں سارے دوست خیر و عافیت نال ہوسن۔ میݙے پاکستان دے مٹھے تے سوہݨے بھائی جان علمدار خان حسناݨی صاحب اسلام آباد ایں ٹائم موجود ہن۔ امید کرینداں میݙے دوست خیر و عافیت نال ہوسن۔ علمدار خان صاحب میݙے پرسنل دے اتے میݙے نال واٹس ایپ دے اتے رابطہ کیتی پئے ہن، تو او اپݨی خیر و عافیت ݙسیندے پئے ہن، انہاں نال میݙی ہݨ گپ شپ تھی ڳئی ہے۔ تو اوندے بعد جیڑھے اڄ دوست میݙے نال کانٹیکٹ کیتے نے، میں انہیں دا تہاکوں ݙسیندا پیاں، کیونکہ اوندے بعد علمدار خان دے بعد میݙے انکل ہن عرفان خان، ڈاکٹر عرفان خان، DVM doctor ہن دبئی وچ، او وی میݙے نال کانٹیکٹ کیتی پئے ہن۔ ماموں جان، وعلیکم السلام، اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں عزت ݙیوے۔ باقی میݙی دبئی the family, چاچا افضل خان، یعقوب خان، سرور خان، عبدالحمید خان حسناݨی، سارے میݙے بھراواں کوں سلام تھی ڳیا۔ اگر کوئی دوست میݙا دبئی والا چکدا پئے تاں شاید میں معذرت کریساں، کیونکہ او میݙے نال ول کل انہیں دا ناں گھن کے میں انہیں نال گپ شپ کریساں۔ باقی میݙی سعودی the family, Sarfraz Khan حسناݨی سر، السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ انصر خان حسناݨی، میݙا ویر، طبیعتاں صحتاں ٹائٹ ہن، خیر صلا ہے؟ ادا کالو خان، تساں کݙݨ آندے پئے وے؟ ݙسیندے کائنی وے یار، میں تہاݙے واسطے اتھاں پھل شل گھن کھڑاں، کوئی چیزاں گھن کھڑاں، کیونکہ میکوں پتہ جیڑھے ویلے کائنا ہوسی میں تہاݙے واسطے کیا گھن کھڑساں۔ یار ݙساؤ تاں سہی کݙݨ خان ٹکٹین، کوئی پتہ ساکوں ہی لڳے۔ اعجاز خان حجاݨہ، چیف صاحب، السلام علیکم سئیں، ٹھیک ہو چیف؟ بابا توں تاں حجاݨہ خاندان دا چیف ہیں، توں ساکوں کتھاں لفٹاں کروینی ہیں؟ ہاں بابا چیف، بابا تھوڑے ہوں معافی منگدوں سئیں، کوئی غلطی کوتاہی تھئی ہے ہووے تاں۔ یا ٹھیک ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ سئیں شانی فقیر، کیا حال ہے ندا؟ ٹھیک ہیں، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، خیر صلا ہے، امن ہے، فٹ ہو؟ بالکل یس کھڑے وے تھے نا۔ او ٻیا کوئی بچدا شچدا تے کائنی پیا، بچدے تے دریہہ پئن، یوٹیوب دے فین کافی سارے آہدے نا ساݙا ناں تے دبئی والے دا نہیں سکھدا۔ اوئے میݙے خان، دبئی the family, Saudi the family, Qatar the family, Pakistan the family, بھرا دا سلام تھی ڳئے وے۔ اوندے بعد سدھا اسوں پئے کراچی ہیں، پاکستان کنے ول ڳئے سے۔ کامران بلوچ صاحب، کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کامران بلوچ صاحب، ذرا ساݙے نال وی کوئی ہیلپ کرو، اساں وی غریب بندے ہیں۔ کامران بلوچ صاحب، ساکوں تہاݙے ہیلپ دی ضرورت ہے خان۔ کامران صاحب، کانٹیکٹ ہی فی الحال تساں ساݙے نال کائنی وے کریندے پئے۔ خیر ہے، کوئی ناراض تھی ڳیو؟ سردارا، کوئی ناراض تھی ڳئے وے تاں معذرت کریں مندا۔ اگر ناراض کائنی وے تاں will contact ساݙے نال کر گھنو۔ آصف خان صاحب، مٹھو تے محب خان اتھاں ڳئے ودن۔ باقی جیڑھے میݙے اسلام آباد دے دوست ہن پئے، جعفر خان صاحب، ابا نیاز مند ہوں تیݙے، تساں رابطہ کیتی پئے وے۔ سوری جعفر خان، تساں میݙے نال رابطہ کیتی پئے وے، میں تہاݙا کال کائنی پک کیتا، بزی کر ݙتے، اوندے بعد میکوں ٹائم کائنی ملیا، میں معذرت کرینداں۔ ہݨ میں تہاݙے نال یوٹیوب دے اتے گپاں بٹاں لئی ٻیٹھاں، باقی جیڑھی تساں ڳالھ ہے نا، میکوں کمنٹس دے وچ کر ݙیوݨے۔ باقی شریف خان، او اے دھاڑ وے مر ونڄاں فاروق آ، اللہ دی قسم ہے، تیݙی مونجھ کھادی ویندی ہے۔ تیݙی مونجھ اچ ایویں مکدے ویندوں جیویں بندر دے وچ، اوئے خان آ، لوݨ دا بھورا مکدے، ڳل ڳیوں گدا۔ ہاں، توں لفٹاں نہ کروا فاروق بلوچ، ساݙا اللہ وارث ہے، توں نہ لفٹاں کروا۔ اوندے بعد میݙے بھرا ڳئے ودن، وݙے بھرا، میݙے کزن امجد خان، آئی گدا، او کیا ہوندے انگریزی اچ، پتہ نہیں کیا آہدن۔ او، I miss you, sorry, بھلیا پیا میں، ہݨ یاد آ ڳئی، I miss you جانی۔ ٹھیک ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ مختیار خان کوں سلام آکھ سوچا۔ عدنان دی طبیعت صحیح ہے، فٹ ہے عدنان خان؟ اچھا، ماشاءاللہ۔ اوندے بعد اوئے ندیم سریا، اوئے خوف خدا کر اوئے، کݙاہیں کمنٹس تاں حیا دا ݙے گھدا کر۔ پتہ نہیں تیکوں ہے کیا اوئے ندیمی۔ بابا توں تاں وݙا جوان ہی خان آ۔ سرائی جو تھئی نا، بابا تیݙے کنے معافی منگدوں، خوف خدا کریں، متاں ولا ہیندے اتے وی کوئی ایہو جہاں کمنٹس نہ ݙیویں، دھیان کریں۔ باقی ٹھیک ہو، خیریت ہے، طبیعتاں سیتاں ٹائٹ ہن۔ میں ایں ٹائم یس ہاں، بالکل او 100% ٹھیک ٻیٹھاں، تہاݙے نال الیندا وی ٻیٹھاں تے ویڈیو وی بݨیندا ٻیٹھاں۔ اڄ کل شوٹنگ واسطے زیادہ ٻاہر کینسے نکلدے پئے، اپݨے روم دے وچ ٻہہ کے اتھائیں شوٹنگ کریندے ٻیٹھے سے، کیونکہ مصروفیات وی زیادہ ہن، تھوڑا انفیکشن تھیا ودے ڳلے دے وچ، ٻاہر نکلݨ اچھا نہیں لڳدا۔ اگر ٻاہر نکلدے سے تاں وت ڳلے دے وچ انفیکشن زیادہ تھی ویندے، اوندی وجہ کنے ٻاہر نکلݨ فی الحال چھوڑ ݙتے سے، تھوڑا کیئر کیتی پئے سے تے کمرے دے وچ ہی ہر ٹائم موجود ہوندے سے پئے۔ تے تقریباً کوئی میکوں لڳدے ایں ہفتے دے جتنے وی ویڈیوز تساں ݙیہدے پئے ہوسو، اے روم دے ہی ݙیہدے پئے ہوسو۔ باقی کوئی اگر دوست چک ڳئے تاں او ولا کانٹیکٹ کریسن چا۔ ہاں، کجھ دوست میں چکائی ٻیٹھاں۔ اوئے ہوئے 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 ہوئے، پکے دلبر تاں میݙے چکے پئن۔ اپنا آپ کا روجھانی سئیں welcome تھی ڳیا دل دے اتھاہ گہرائیاں نال۔ میݙے بھراوو، میݙے چینل تے آئے ٻیٹھے وے۔ کاظم بلوچ تہاکوں welcome آہدے خان۔ کاظم بلوچ ڈیرہ غازی خان والا ہے۔ کاظم بلوچ تمن لغاری خان welcome آہدے۔ ساجد کریم صاحب، سجاد خان تے جاوید خان صاحب، اوندے بعد کوئی ٻیا کیڑھا ہے؟ سمیر خان ہے، کون ہے؟ سمیر خان صاحب، آصف خان صاحب، تے ٻیا، ٻیا، ٻیا انکل گروپ دے ایڈمن، تساں میݙے نال پرسنل دے اتے رابطہ کریندے رہندے وے، لیکن میݙی مجبوری اے ہے جو میکوں تہاݙا ناں نہیں آندا۔ تے رات میݙے نال رابطہ پرسنل دے اتے کیتی پئے وے، میں اوں بھائی جان ہوݨی کوں مس کیتی پیاں، پر میکوں تہاݙا ناں نہیں آندا۔ اے ݙیکھ ہتھ ٻدھیندا پیاں، ولا ناں ݙساویں لازمی۔ اوندے بعد گھوٹکی والے بھائی جان ارشاد خان گھوٹکی، تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یار تہاݙیاں محبتاں، سارے بھراویں دیاں محبتاں تاں ساݙے نال ہن۔ ہݨ میں کوشش کرینداں سارے دا ناں گھنداں، اگر سارے دا ناں گھن کے ویڈیو بݨیندا رہ ونڄاں، تقریباً میکوں لڳدے کوئی 52 ہفتہ لڳ ویسی، 52 ہفتہ۔ خان، 52 ہفتہ، پورا سال میں ویڈیو بݨاواں ٻیٹھا، پچھے گودا روزگار ہی کرݨے، کم کار ہی کرݨے۔ ہیں، ناراض تساں اصلوں نہیں تھیوݨا۔ خان، محنت تے کیتی پیوں، باقی انشاءاللہ۔ وقار بھائی جان، آپ بھی ٹھیک ہیں، خیریت سے ہیں، طبیعت صحت ٹھیک ہے، اللہ آپ کو خوش رکھے۔ گودا وسدے رہو، وسدے۔ اوکے ہو ڳیا۔ ہݨ اجازت ݙیندے وے تے پچھے بھرا تہاݙا ویسے الا الا کے ٻیٹھا تھکا ہے، کیونکہ اگر چار پنج بندے وت نال محفل لئی ٻیٹھوں، وت وت الواں ٻیٹھوں، ہݨ میں کلہاں۔ تہاکوں مس کیتے میں، قسم ہے اللہ دی، مرشد دی قسم ہے وے۔ بس میکوں تاج ٻیڑے دی قسم ہے وے، تہاݙی یاد ایویں ستیندی ہے، ایویں ستیندی ہے، جیویں نسوار دے نشئی کوں کلیم شاہ والا نشہ ستویندے۔ خدا دے بندے، مس کر گھدا کرو، چینل کوں سبسکرائب کر گھدا کرو، نال بیل آئیکن پریس کر گھدا کرو۔ جیویں تساں، قسم ہے، جیڑھے ویلے تساں میݙا چینل سبسکرائب کریندے وے، میں اپݨے سبسکرائبر ݙیہداں، میݙا ہاں ایویں خوش تھی ویندے، آہو، چس آ ویندی ہے، قسم ہے۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال لائک کریسو۔ ہاں، اڄ والی جیڑھی ویڈیو میݙی ݙیہدے پئے وے، کوں شیئر ضرور کرݨے، اپݨے فیس بک تے شیئر کرو، واٹس ایپ تے کرو، میسنجر تے کرو، یا تساں کرو انسٹاگرام دے اتے۔ اے میݙی ویڈیو شیئر لازمی کرݨی، اے وعدہ تھی ڳیا، وعدہ کرو آپ شیئر کریسوں، پکا وعدہ، بھراویں والا وعدہ، جتنی میݙے نال محبت کریندے وے اتنا وعدہ۔ اوکے ہو ڳیا، میکوں تہاݙے اتے اعتبار ہے، میکوں پتہ ہے میݙے ویور، میݙے فالوور، میݙے چاہݨ والے، میݙے پیار کرݨ والے، میݙے محبت کرݨ والے میݙے نال دھوکا نہیں کریندے، کیونکہ بندے اساں کھرے تے ساݙے یار وی کھرے ہیں۔ اوکے ہو ڳیا نا؟ اللہ حافظ۔